ربي قافت وساني عوتو كتابيكو تدبي قراني ويا إسان أول مدافقاني بلا لزاني رافق سلاني كينياني ويتارك قهو بك مكاساني جلك بيت الدبي أدان كتزاني هربو تندندو وجد يزاني هند صحابتها وركوف ميقرحني أكسنا مقوتي ياكي كاليماني جل قدري ساني بيكو بكستو وحده لا شريك له ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد. الموت لأمريكا وما بدلوا تبديلا إنه وعد الله. الموت لأمريكا إنه وعد إمام زماننا. الموت لأمريكا إنه وعد الولي الفقيه. الموت لأمريكا إنه وعد المرجعية والمؤمنين. الموت لأمريكا. بعد از عمری نعم نعم أمريكا التي طغت في البلاد وأكثرت فيها الفساد فسيصب عليها ربك صوت عذاب إن ربك لبالمرصاد. هذا وعد إله نصدقه لا نصدق أحدا إلا هذا الوعد. ولو كان في القرآن فقط هذه الآيات لكفى لتصديق الوعد الإلهي وبأن أمريكا مصداق تام في زماننا لهذه الآيات وإن شاء الله سيتحقق هذا الأمر. لا يستقدمون ساعة ولا يستأخرون قطرهم مطبق بجانو نقروا دنيا ستابق آقر مكيروا سلما يكرلت موتهم مكبروا اندیاو بزچ عالم بزامت لاینورو. با ملت حماس ساز و تاریخ ساز ایران است تا عهدی که با امام خود بستند تا سرانجام ظهور پیش برند. یقینا در این برهه تاریخی قطب عالم امکان حضرت بقیت الله الاعظم ارواحنا لتراب مقدم الفدا مولای ما ملت مظلوم و مقتدر خود را کفایت می کند تا با تبعیت تام از ولی فقیه شرعی و قانونی مسیر باقی مانده تا قله سربلندی را با وحدت و اقتدار به پایان رسانند و پرچم این انقلاب را به دستان با کفایت ایشان تقدیم کنند. به روح بلند امام راحل و خلف صالحش قائد اعظم شهید و عظیم الشان حضرت آیت الله العظمی امام خمینی، حضرت آیت الله العظمی امام خامنه ای درود می‌فرستیم. Thank you for watching. Don't forget to follow. ከመሸ አንድ አስገራሚ ዜና ሰማውና እሱን ነገር ላካፈላችሁ ብዬ ነው የመጣሁት። ምንድነው? አያቶላ አሊ ካሚኒ ከአንድ ወር በፊት አንድ ኮሚቴ ያቋቁማሉ። ይህ ኮሚቴ 20 አባላቶች ያሉት ነውና ዋና ስራው የተሰጠውም ተልእኮ ምንድነው? የሞሳድ አባላቶችን እያደኑ መያዝ ነው። እና እንግዲህ ያው ጉድና ጅራት ወደ ኋላ ነው እንደተባለው ዛሬ አንድ መረጃ ምንድነው ይፋ ሲደረግ የዛ ኮሚቴ መሪ የነበረው የሞሳድ አባል ነው ራሱን እና አያቶላ አሊ ካሚኒ ሲገደሉ ቀድሞ ፎቶውን ለሞሳድ ልኮ ነበርና እስራኤል ይመረጃው ስለነበራት አያቶላ አሊ ካሚኒ መገደላቸውን ይፋ አደረገች። አብዛኛው የዓለም ህዝብ ይሄን ነገር ወዲያው ነው ሲያስተጋባው ኢራኖች አይ ውሸት ነው ምንም አልሞቱም አሉ በህይወት አሉ ምናምን የሚል ማስተባበያ ሰጥተው ነበር። እስራኤሎች ግን በኮንፊደንስ ነበር አይ በቃ አያቶላ አሊ ካሚኒ ተገለዋል የሚል ማረጋገጫ ሲሰጡ የነበሩት። ይሄን መረጃ ከየት አገኙት?
የዛ ኮሚቴ መሪ የነበረው ሰው የሞሳድ አባል ነበርና እንግዲህ ሞሳድ እስከዚህ ድረስ እንግዲህ እጁ ረጅም ነውና በጣም ትንሽ አስገራሚ ዜና ሆኖ ስላገኘሁት ይሄን ላካፍላችሁ ብዬ ነው። ቤቱን ፎሎ አድርጉ፣ ለሌሎች የሚያጋሩ ኮፒ ሊንክ እስኪ አድርጉ። ቪዲዮዎች በደንብ እየወጡ ስላልሆነ ኮፒ ሊንክ በማድረግ ተባበሩኝ። አመሰግናለሁ። መልካም ምሽት።